اللہ تبارک و تعالیٰ نے تو کن تو اس اقرار اس وعدہ اس کرنی کی کل انشاءاللہ براویون ہاں نن تو اس اقرار اس کرنی کی نے تو کن تو اسی مفتی صاحب اس اسی خان اس اسی ملک اس اسی بادشاہ اس وزیر اس اقرار اس کی مخلوق نہ مونا تو اس ننا خبل مرک کہ دا اقرار کرینے وعدہ کرینے عہد کرینے دا ضرور اللہ کاری میں کی تو اللہ پاک قرآن پاک کٹی کنا علم نے تو کن تو دا اقرار کری کہ اگر کنا نعمت نہ شکر ادا کرے رے اینو من نعمت ودفی ہوئی وعدہ کری تو دا سا اینو میں آنا رشو اسلام ایمان دا دولت تس ارے آف بلو نعمت تسی دا نارا وقت قدر معلوم مری کافراتی اللہ رب العزت جہنم ٹی بیٹک او گناہ گارا مسلمان کم تینا گناہ تا سزائی پورا کرنے کی جہنم کار ہے تو کافراتی آنا سٹس حق لیتک پائک کہ نم بازیت کرے ری دنیا ٹی کہ ایمان اتے وہ بچی ری نم ایمان سوری انت کارن تس نم اینو ننم وشنگنگن جہنم ٹی نوم نوشنگنگن تو اللہ پاک انا ایت داتا بینک دا مکالمہ حدیث پاک بینک اللہ نا غیرت جوش ٹی بری اللہ پاک فرمائے فک ہر امو مسلمان کہ اسی وارس لا الہ الا اللہ پاری او کا پد اچ عمل کتنی اسو کل کشی وہ جنت تی داخل کرو اللہ اکبر واللہ حدیث پاک کٹیری مسلم شریف تی دا حدیث موجود تھی کہ جنت و جہنم نا نعمتی اسے خڑس سے نا شکلٹ موت اتیرے اور اعلان کی رہے اینو موت بننے کی موت بننے کی تو دا سا جنتی تا خوشی نا اچو انتہا صف اور جہنم کافرہ تا غمنا حدیث پاک کٹی برک اچو انتہا صف کہ کش کے اسی وردہ کلمہ خوانانا ہمیشہ نا خاخران عذابان بچہ تو ای او نی انا مجلس ڈی طولو کن داڑی فرشتہ کا ریر نانا ایمان دا قرآن کے دا مجلس مقرر تو اسی وارس استنا حبت پابو الحمدللہ اللہ نئی کن ایمان تس دا بلو نعمت تسی دا گڑا ٹوستے تینا خراب کب پیری کہ کافرہ تا جازا کم خیسن نہ ہو عراق تام خیسن نہ ہو ہر ملک آکتام جوانو نن کمزور خراب دا گڑا نن تو ارا ایمان نہ دولت تری پورا دنیا خیسنان پیونان فرق ہے اینے تو سودا خلیف کہ ایمان تینا کنیت تی دا خیسن تی در نی دا سودا خلیس دیر خلیف خلپک اننو بلو اللہ پاک نیکنی نعمت تستیسون دا سکت دا سا ایمان والا بندگا تیٹی ارا وڑنا بندو اسی امو بندگی کہ او پائے کا اللہ دا دیندار تھی اللہ دا ملا تھی مارک کو خیال ملا تھی ہم خوڑ کم پیس اسی تس بیعت مس منا وقت بس اللہ اللہ کری اس تٹی تی بس کی ریش تخف ریش اللہ ورنا سی اللہ تی پارے ٹھنی ملا تی آئیم پہ دا جاڑو امار بواری امارو گڑا سی اللہ نس مسلمان براوی اشر تو امودی تینٹ سنت عمل کپک یا اللہ کنے معاف کسی کمزور کنے ہدایت تی موقع ملا ای سنت تی عمل کی و دینہ اشٹ اے لو کہ دین عمل کرنے گے اوڑ کی رکاوٹی دا ریش صف جاڑو اسی بواری اسی اشٹ دا مسلمانی طاقت پیری
دا کا بس بیعت مس ذکر ہلکا رنگ روپ تے بدل مسک ابو بکر عمر جوڑ کرتے نے، عمر عمر کری تھی، عثمان عمر کری تھی، علی عمر کری تھی. تاتت ین پاک کنا مر باز بے نمک خننگیمس بے مزہ خننگیمس. دا سنت تے عمل کرتا. الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. قرآن پاری وقت نما سینہ تیٹی وسوسہ شار یا تو شیطان نہ نسل یا نہ انسان تیٹی رشتہ دار کنے دینان تورے رنی سنگت تک. تو یرز کہتے مسلمان اینی ارا قسم نہ اسی امو دے پھن مسلمانی نائے عملات امو کے کہ شیطان نتے نتا تخانے بس کنا دو پٹی آٹے نیرک انو کری سکے خوش کہ اللہ کنے وارث سستیس فلانی قوم والا کنا وارث مخلوق دین انتوری. او ارتوی کو ہمو دے کہ اینی داڑی مچ مسل ننا استٹی قرآن نہ میر ننی داڑی مچ کری. دیندار تے تو محبت دا سی نشانی سی نماز ہم پتی داڑی توسٹ تو کنا استٹی اسی خوشی اس بس کہ نن انت کی داڑے مچل کنا است پاری قرآن کی اللہ نہ کلام کی او نیکن اخلاص مس اللہ نہ قسم دا مجلس نہ کنا نجات نہ ذریعہ اگر اللہ کی بس سنو اگر آہا نی کنے چاس ای نے چاف ای نا دعوت قبول کرد انتوٹ مخوصیہ کنا پارس بطویس دائی تک مفس اللہ نہ رضا. تو یرز کریتا اینی شکر کن اسر تو ایمان تسننی ایمان تو اور واللہ امو مسلمان تے انجوڑ کرے کہ عالماتا دوتے ہم بکا لینے حافظ آتا پانا کی نن تینا جانے نم کی قربان کے نوا سینٹی سی پارو مدرسہ تیا برین مسیطہ تیا برین دا مجلسہ تی تولن دا اللہ نا نیا کنیا بلو ایسان دا نا شکر ادا کین انشاءاللہ کہ اللہ دا مسلمان تیا کرنا دا تو مسدائی کہ نن شکر ادا کی اللہ ننی مسجد تے سنے مدرسہ تے سنے دین تو محبت دیندار تے تو محبت قرآن تو محبت تے سنے ارٹمی کو موقع محلنا مطابق اگر ایت مارے بہتر دا سارا دیکھ کے گدریں گے وہ دا دے دی دا صاف دی ہم پد والا عید برک تو دا دیکھ دا ننک اللہ باز محبوب اللہ پاک قرآن نٹی داتا قسم میں افی والفجر ولیال عشر قسم کنے ام صوبنا نماز نارا عید نہ دیا قسم میں کنے دا دے نننا کہ نوک کے خنارے دا دے ننے دے دیو. فرمائے فی حدیث پاک کٹی برے کہ اللہ عبادت تک محبوب کلان زیادہ دا دے دیئے اللہ عبادت تک بعض زیادہ محبوب ہو. تو کین انشاءاللہ تیرا مسدینانو پرواف افدنن توری فرمائے فی دا دے دیئے کسس اسی دیس روچ توری انم پا سالس پورا روچ توری اراتی ٹی پاری انشاءاللہ. تو فرمائے فی دا ننتی ٹی کسس بشمس اللہ ازاری کری عبادت کری اخص کی توفیق تھی کل ارا والا خاچو کو ماکتے خاچو کو ضائفتی چناکتی او تی خبر بابا بشمس وضوس کری مسلح توس اللہ خننگی تھی اللہ ازاری کری. فرمائے فی دون کی کسس شب قدرہ لیلت القدرہ بشمس عبادت کری انا خس داد ثواب اتیو. تو دنن تی ٹیم عبادت کی نہیں انشاءاللہ